كتسحقيني خلومي كتسحقيني خلومي بهدات كتمالالسي خلومي يس هاللويا إزقال أيوتكم يفتح هيوت هاللويا زهب قال يفتح يس قالك شابير أو هيوتكم تاي يفتح هاللويا قال ليسوات أيفتح قال ليسوات أيفتح هيوتكم أيفتح بيسوس قالك شابير تحزبل لكي صوتالكي زنجرك تحزفتح هاللويا نسي زخون أو هيوتكي نسي زخون أو هيوتك يسرفنا جناس قالك قال أيكونن هاللويا نسي زفتر قالك شابير زفتر قالك شابير تاي هياوي هيوت زهب قالي هاللويا لو انت يلو تسفالك هاللويا أما عدي خد خديخي أما عدي خبك خد قبسسيخا نرى خزوري خبك عرفت خطاتي خلومي تساقر كلومي أتا خلومي عرف كلومي حدا كلومي نقركو كل حدا لومي أبيك شاير زلوم نقر هيوتكي بموقف كتملي هاللويا حقوسكي خطواتي خزوتها تفوسكي خطواتي خزوتها يس رفندا جينا السبلا ترديك خطواتي تدقيفك خطواتي تبتحك خطواتي خلومي هاللويا أبين لحطوي كتولي خبك أبين نجاري زج أنا عز حدا كتولي خي دليك غصوني خبك هاللويا عمل كان الله سبحان الله عمل كان حق يا أملاك نايت بقويتا زغم نيغون فتم زيرسا بسبع ميرو أي قمتني أي دخمني خلوم ختم الأخير وردو في صفحاته إذا برنامج أنت أول تودي أخذ لي خلومي هاللويا الشغل كفتواتي هاللويا السلام كماليو بداية كماليو يس ريفاندا جناسا بفتوم زيرسا كمل خوي ندرتي زنعاقو كمل خوي ندرسي مآزل هاللويا يهين جيتا أمانكو تامنو اللينا ويا يهو عنا وعلم ጌታ አመንኩ ታምነውልኝ ነው ያየሁት አምነዋለሁ በእምነት ተሳገር ሃሌሉያ አምነካይ ነበርካ ሃሌሉያ ያምነካይ ነበርካ አምነካይ የስናበልክ ተሳገር ሃሌሉያ ይሄ ጌታ አመንኩ ታምነውልኝ ነው ያየሁት አምነዋለሁ ልቤ በሱ ጽኑ ነው ሃሌሉያ አምነዋለሁ ልቤ በሱ ጽኑ ነው
مسانا قويتا الله ما أكلنا هللويا الله مسانا هللويا الله مسانا الله أبانا هللويا السخاء مسانا كبكون كمن يزقاو منا قويتا من يزقاو منا السخاء برهنا السخاء مدحانينا السخاء حيله هيوتنا يا هللويا يسرد دوش على شا نعها صلمات هاي صلمتك كان قويتا هللويا يس صلمات برهن نعها حدا يقويتا هللويا سلزها قبرتاتك جيابا نمسكنك نبارخك نعللك يس كبرنا هبك الله يس هللويا كبرنا زكبر قويتا هللويا طاقع زلوا الالتا زلوا أملخو زلوا جواد زلوا نزعب أملخ هللويا نتي محتنك فتحوا بقع زخونة لعول أملخ هللويا ردائغي هللويا يس thank you Jesus كل جيزي كت مسكنا بزخونة جيزي بغوعي خاك سابي يقبع كايمو كل جيزي كت مسكنا بزخونة جيزي بغوعي خاك سابي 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 أملي سبارخ نتي سمكا نتي سمكا تقري ما يوداكم بسرحك تدني غاي وداكم بسرحك اللي سوارخو نتي سمكا تقري ما يوداكم بسرحك تدني غاي وداكم بسرحك نين دقنا أملاخ هاليلويا نين دقنا أملاخ زغنك أملاخ هاليلويا أملاخ أمالختي نقص نقستا زغنك أملاخ نهون مسكنة كالونا هاليلويا تقري ما يوداكم بسرحك كم لغك يا يسوس كم لغك كعبيك يا يسوس كعبيك كاب لبي كم لغك كاوشتي كم لغك كاب لبي كعبيك كم لغك هاليلويا اتوم كير عايز امرسي نساتهم بصعان يميل هاليلويا أملخنا بزير سمايتي زلا هاليلويا نعون دار أنا طرينا أملخ هاليلويا هاليلويا كم زمار حلفنا أملختي طرين غون هاليلويا لبنا همنا طرين أملكون أملخ هاليلويا زيابيهر لبنا طريز دل هاليلويا هاليلويا كندي عبيتي سواهي لوميم هاليلويا كندي نقصات سواهي لوميم هاليلويا زيابيهر كن بلبي زدلينا هاليلويا Hallelujah.
ንስኻይኻ ትርጉም እምባረይ ንስኻይኻ ትርጉም እምባረይ ንስኻይኻ ምንባረይ ፈትዮ ሳለኻ ምንባረይ ፈትዮ ሳለኻ ምንባረይ ፈትዮ ሳለኻ ምንባረይ ፈትዮ ሳለኻ መንበርየይኻ መንበርየይኻ ينبري هاليلويا دقافي عين ينبري نسو هاليلويا كم تسلز غقو كم
Corre,
ዝደረኸን ዓኻ ኣብ ህይወተይ ገለሰና የብለይ ንምፍቃረ ዝደረኸን ዓኻ ኣብ ህይወተይ ገለጽቶ የብለይ እንታይ ደኣሎ ከተፍቅረኒ ዝገበረካ መግለጺ የብሉን ፍቕርኻ ኣይርከቦም ቋንቋ ኣይርከቦም ቋንቋ ኣይርከቦም ቋንቋ ኣይርከቦም ቋንቋ እሞ እንታይ ደኣሎ ከተፍቅረኒ ዝገበረካ መግለጺ የብሉን ፍቕርኻ ኣይርከቦም ቋንቋ ኣይርከቦም ቋንቋ ኣይርከቦም ቋንቋ ኣይርከቦም ቋንቋ ኣይርከቦም ቋንቋ ብኽብሪ ብግርማ ክትግለጽ ከለኻ መላእኽቲ ተኣኪቦም ኣብ ዙርያ ዙፋንካ ብግርማ ክትወርድ ናብቶም ደቅኻ ክሪኦ ናፊቐ ነቲ ክብሪ ስምካ ናፊቐዮ ኣነ ነቲ ግርማኻ ናፊቐዮ ነቲ መቕደስካ ናፊቐዮ ናተይ ነቲ ብርሆ ገጽካ ናፊቐዮ ነቲ ክብርኻ ሽሕኮ ተበዝሐ መከራ ኣብዛብካ
ከዘንቶ ምስጋና ከወሪ ልዝምረይ ካየአነ ገልጦ ናትካፈ ቤት ከዘንቶ ምስጋና ከወሪ ልዝምረይ ካየአነ ገልጦ ስለዝገበረና ሁሉ እንታይ ነኸነቕርበሉ ንገጽ ደርብ ልብሱ ይግባል ኢየሱስ
አይችልም ሞልቶታል አፌን ዝማሬ አያገኝም ጭንገፋ ጠላቴ ብዙ ይለፋ ሊቆም አይችልም ነገሬ ሞልቶታል አፌን ዝማሬ አያገኝም ጭንገፋ ጠላቴ ብዙ እንደገና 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 ክብር እንደገና ሞገስ እንደገና ክብር እንደገና ሞገስ እንደገና ይሞታል ያሉ ሰዎች ያወራሉ አይደርስም ያሉ ሰዎች ያወራሉ እኔ ግን ሄዳለሁ ይወርዳል እያሉ ሰዎች ያወራሉ አይደርስም እያሉ ሰዎች ያወራሉ እኔ ግን ሄዳለሁ በደመና ላይ እኔ ግን ሄዳለሁ እንደ ንስር ላይ እኔ ግን ሄዳለሁ በደመና ላይ እኔ ግን በራለሁ እንደ ንስር ላይ እንደገና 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 ክብር እንደገና ሞገስ እንደገና ኃይል እንደገና ይሞታል እያሉ ሰዎች ያወራሉ አይሄድም እያሉ ሰዎች ያወራሉ እኔ ግን ሄዳለሁ በደመና ላይ እኔ ግን በራለሁ እንደ ንስር ላይ እንደ ንስር ላይ ሃሌሉያ ምን ይመስላል ናምለኽ ነቕልል ንበለሉ ሃሌሉያ
سيو كل جزي حدش قد ما يحالفكا بعد غيت ملء سوا عامر كامي عامر سليوني ملاي نسخايخا حباسا صيد فردنا مدري بو يزحقوس بزر ايكونه نسوس حلافي ونواري ايكون سر عامر كامي سليوني ملاي نسخايخا حباسا صيد فردنا مدري مكوانكا بو يزحقوس بزر ايكونه نسوس حلافي ونواري سر سليوني ملاي نسخايخا حباسا
كون عند أباكم ما يفلتن كأنا خابزن العلي القبوة أملخنا هاليلويا بعل سلطانها مرحومات مسيئول أبيت كازي حسكا بعل سلطانها مرحومات مسيئول أبيت كازي حسكا عينو دارا آيه سلاي إذنو دا سمع بحاكي عينو دارا آيه سلاي إذنو دا سمع بحاكي منزع كايو قفيف كايو كله سلطان أبيد كاحيس كايو قفيف كايو منزع كايو كله سلطان أبيد كاحيس كايو بعل سلطانها مرحومات مسيئول أبيد كازي حسكا بعل سلطانها مرحومات مسيئول أبيد كازي حسكا عينون دارا آيه سلاهي إذنون دا سمع بحاكي عينون دارا آيه سلاهي إذنون دا سمع بحاكي منزع كايو قفيف كايو كله سلطان أبيد كاحيس كايو منزع كايو قفيف كايو كله سلطان أبيد كاحيس كايو بعل سلطانها مرحومات مسيئول أبيد كازي حسكا بعل سلطانها مرحومات مسيئول أبيد كازي حسكا مويتكا أي ترفكا مويتكا أي ترفكا يسوس هياوي آمين يسوس هياوي هياو هياو كله جزي هياو هياو نزل على عينو دارا آيت سلاي إذنو سمع بحاكي عينو دارا آيت سلاي إذنو سمع بحاكي قفيف كايو منزع كايو كله سلطان أبيد كاحيس كايو قفيف كايو منزع كايو كله سلطان هللويا تبارك تبارك
أملاك كبر زلوا عللتها زلوا طاعي زلوا نحنا زي مسكنا ماني وزي مسكنك أنا زي مسكنكو ماني وزي مسكنك أسكيدكم حفنا أملاكنا مسكنين زي مسكنا ما سوشا فينا بس سقد مسكن كان أملاك دمسكنا يلين نسقد مسكن كينا أملاك دمسكنا يلين هاليلو أم مدري كابزلو فطر كله مسكنا خبز غير سبترايو مسكنا نتعب أملاك يخون السجدات نتعب أملاك يخون زي مسكنكو ደጆች ይከፈቱ የክብር ንጉሥ ይግባ ደጆች ይከፈቱ ናይ ክብሪ ንጉሥ ይቶ ደጌታት ይከፈት ናይ ክብሪ ንጉሥ ይቶ ሞይትካ አይተረ እስኪና አምላክ ምስጋና ዘለዎ አምልኮ ዘለዎ ሻኪ ላባ ሶፕራን ደማላባ ደማ ሕያዊ ኢየሱስ እስኪ ቤትካ አይተረፍከ እንድብል ሞይትካ ጃጃጃጃጃጃ ባላባላ አይተረፍከ ሕያዊ ኩሉ ግዝአት ኣብ መንኮቢኡ ተጻሒፉ እዩ ሃሌሉያ ብርኪ ዘበለ ኩሉ ንምስም ኢየሱስ ክሰግድ ጽሑፍ እዩ ቤትካ ኢየሱስ እስኪ ኣምላኸይ ህያዊ ዝብል ሰብ ሃሌሉያ ኣምላኸይ ኣሎ ዝብል ሶፕራል ባዳማላባሻ ካባራስ ጀሌቬሪያ ሳፕራ ጋልቦታ ባሾ ፕራል ባታማሻ ናይ እግዚአብሔር ህድአት ዘለዎ ቦታ ናይ እግዚአብሔር አምላክ ዕረፍቲ ዘለዎ ቦታ ናይ እግዚአብሔር አምላክ ሰላም ዘለዎ ቦታ እስከ ዓዊልኩም እግዚአብሔር ሰላመይ በሉ እግዚአብሔር ዕረፍተይ በሉ አና በአምላክ አለሁ በሉ በኢየሱስ ስም በሉ አናም እግዚአብሔር አለሁ በሉ ኢየሱስ ጎይታ ይስከ በሉ እስኪ አምላክ ዕረፍተይ ዝብል ሰብ ንአምላክ ክብሪ ይሃብ ሃሌሉያ ኢየሱስ ጎይታ አሜን ዲ ቃል አምላክ ከምዚሉ ኩሉ ግዛት አብኮቢሉ ካብ ኩሉ ስምካ ልዕል ዝበለ ስም ሃቦይሉ ካብ ኩሉ ስም ካብ ስምኪ ንላዕሊ ካብ ስመይ ንላዕሊ ኣብ ስም ኢየሱስ ክብሪ ተቐሚጥ ኣሎ እስከ ዓዊልኩም ኢየሱስ በሉ ሃሌሉያ አሜን ዲ ኩሉ ብርኪ ንዑ ምእንቲ ክሰግድ ኢሉ ብርኪ ዘበለ ሁሉ እግሪ ዘበለ ሁሉ ኃይል ዘበለ ሁሉ በስም ኢየሱስ ምን ተሰግድ ይሉ ሃሌሉያ ለእለ ሁሉ ስም ለእል ዝበለ ስም ንዑ ሃቦይሉ እስከ ዓዊልኩም ኢየሱስ ጎይታ ይበሉ ኢየሱስ ጎይታ ይበሉ ኢየሱስ ገዛኢ ይበሉ ኢየሱስ መላኺ ይበሉ አሜን ዲ ስለዚህ አምላክኩም ይልና ህድእ በሉ አነ እግዚአብሔር አምላክ ምኸነይከ አስተበሉ አሜን ዲ سمحان سابيد حسابلو هدأ بلو ما هدأت كا ورحي بلو هدأ إلك إجزابير بلو عرف إلك إجزابير بلو الجوها هدأ بلو أملاخ مسحاي بلو قال أملاخ كم زيلو داويد نجزابير أملاخي تعكسه تتبخو نسخة
إذانو نباي أرنينو هاليلويا نكزيابير أملاخي تعجيسة تطبخوا أب ما تبيي كوينة تطبخوا نسخة دنن إلو سمعن إلو هاليلويا نبن نكزيابير أملاخي تعجيسة تطبخوا نسخة دنن نسخة تحت إلو هاليلويا اسكعويلكم يسوع بيتا إيبا كبرين منفس قدوس يهون كبرين إكزيابير يهون كبرين منفس قدوس نبيني يهون هاليلويا أبزر لكم أخوفه هاليلويا يسوع كويتا يامين كبرين منفس قدوس يهون إكزيابير أملاخ مساناي أملاخ هدئ بقول لنا كله أستوعب لنا كله أنت يسلس قبل لنا بودو بيسوس كريستوس كيرو كل نجار مستودعه نعخ أملاخ طيب لك هدئ بل نيات ماتي وسنت يزبل ما راح أسرت حدا زي شمون تزلق عن الحريقهما أتم تصور صوركم كلهم تايقبلوا نباينهم أنا قد أخبر لكم كعرفكم كلهم نباينهم أنا كعرفكم يسوع كريستوس قويت آمين اسكح الجبل أبقى أملاك يزلهم منفس قدوس عم أخذناي እግዚአብሔር كم تبع أملاك غيره مسنا صنع جو مسنا خلي هاليلويا يسوع كريستوس قويتاي منفساوي عوت زبل قال أملاك المهارين حبيرنا منفساوي عوت أم مدري كهلونا يخيلي عوت لنا من قدر ما بهوتنا بزح نقدر كلونا يخيلي أبي هوتك أنا إذن تعويت لي أب كم خمسة تعويتي إلكا تقوم نقدر كل يخيلي أبي هوتنا جن أنا كرني دري زلوا حجب حبار كينا أملاخ عوت اللي زقطر نقدر مدراو عوت رايد يكونه سماء وعوت منفسه وعوت أملاخ عوت اللي زقطر ويدما عوت سب إلو زريع أملاخ أي ناي سبي يكرد لي بحساب كنا قدام أي نقدر هدئ مبال ناي حدا عوت سبهري عرف مبال ناي حدا عوت سبهري بفتسون تأمر حدا سب تراك عوت كينو مجرد تعرف تريد عوت سب يزعرف زي تعوت سب هيوتو عقرقري نابنت زي منفساوي عوت سبهال نحدا منفساوي سب ترايز بالكتب مالت أسو ترايز تعو أب قويتا زي متأسب أب عوت يلن زي تحنسب عوت يلزو قطرة نقر بزوح نقر عقمي تخون خيلي جن بناتنا عيني بناي حدا منفساوي وي بناي أملاك عيني خلو عوت زي كخوني خيلي أب صلمات كلها عوت يلن أب موت كلها عوت يلن ስለዚህ ቃል አምላክ ቀደም ንስኻትኩም ታይነርኩም ይሉ موتات نيركم حج أب موت عوت يلن أب صلمات عوت يلن سلازي ناب قويتا زي ما تسب أب عوت يلن بنايم قال أملاخ أزرارها زي دحنسب أب هيوتو بزح عوت استعم كون نجر ألني لو حسب غيري جن عوت تعيم ما يفلتنا عوت تعيم زلخ نسخينا أملاخ مستعم كي نسخنا أملاخ مستعم كي زبلت عوت أبيت أملاخن أب أملاخن يزل زبلت عوت زي قارص عوت مس أملاخن أبيت أملاخن أبدك أملاخن يزل أستوعب اليوم أب صلمات كل سب تعويته إلى زحاسب ونجر لك أب قويت أمس متى زيروي زو كل زبوي يزنبر أب قويت أمس كربن تاي زيرو مغنياتو أنا كيري إزول ناتو نجر اللو ناتنا عوت جن ناتنا رحات زي بلو
ናይ ኢድና ሕዋስ ዘይብሉ ኩሉ ብተግባር ኣዳው ዝፈጸሞ እቲ ልዑል ኣምላኽ ባዕሉ ካብ ዓወት ናብ ዓወት ዝመርሓና እግዚአብሔር ኣምላኽ ስብሓት ይኹን ነው ኣሜን ዲ እቲ መዓልቲ ካብ ዓወት ናብ ዓወት ዝመርሓና እግዚአብሔር ኣምላኽ ስብሓት ይኹን ነው እስኪ እግዚአብሔር ኣምላኽ ስብሓት ይኹን ነው በሉ ኣሜን ዲ ናይ ምድሓና ዓወት ንኢየሱስ ክርስቶስ ዝሓገዘ ይብሉን ኣብ መስቀል መስማር ክውጋእ ከሎ ጅራፍ ክቀጥቀጥ ከሎ ክጽረፍ ከሎ ክናዓቅ ከሎ ናተይ ሕዋስ ይብሉን ናይ መን ይብሉን ናተይ ሕዋስ ይብሉን ግን እቲ ውዕለት ንመን ንዓዩ ናተይ ሕዋስ ግን ይብሉን ስለዚህ ክንሰብክ ከለና ድሕነት ብነፃ እዩ ንብል ግን ነፃ ኣይኮነን ክቡር ደም ዝተኸፈሎ ነገር እዩ ፀማኹ ዝተባሃለሉ እዩ ናተይ ድሕነት ኣነ ሒዜ ዘለኹ ዓወትሲ ኢየሱስ ክርስቶስ ኣምላኸይ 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 ዋይ ሓዲካኒ ዝበለሉ መዓልትሉ ኣታ ኣምላኽ ዲኻ ንስኻ እስኪ ንገዛእ ርስኻ ኣድህን ንዓናኻ ኣድህነና ተባሂሉ ዝተዘለፈሉ መዓልቲ ኣሎ ኢየሱስ ክርስቶስ ንዓኻ ካብ ድቕድቕ ጸልማት ስሒቡ ከውፀካ ከሎ ናትካ ሕዋስ የብሉን እዚ ኣነ ተዓዊተየ ዘለኹ ዓወት ዝኣነ ኮይነየ ዘለኹ ምዃን ናተይ ፃዕሪ የብሉን ተኣምኑ ዲኹም ከምኡ ናትካ ረሃፅ የብሉን ኣይሰመርክዎን ኣይነበርኩን ኣነ ኣብዘይ ኣለኹሉ ናተይ ዓወት ተፈጸመ ተባሂሉ ጸኒሑ ኣብዘይ ነበር ኩሉ ግዜ ኣብዘይ ነበር ኩሉ ብስራት ተበሲሩ ድሒንካ ኣሎኻ ዝብል ኣብ ሰማያትይ ተዘሪኡ ከምኡ ዲኹም ተኣምኑ ኣብ ምድሓኑ ሓንቲ መስማር ዘቐመጠ ሰብ የለን ኣብ ማእኸልና ኣብ ተዓዊትካዮ ዘለኻ ዓወት ሙሉእ ብምሉእ እስኪ ናይ ክርስቶስ ይበሉ ባዕሉ ዝፈጸሞ ይበሉ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስለዚ እዚ መንፈሳዊ ዓወት ዝበሃል ካብ ጸልማት ምስ ወፀኻ ተስተማቆሮ ዓይነት ነገር እዩ ትጥዕሙ ዓይነት ነገር እዩ ምስ ቃል ኣምላኽ ከምኡ ኢሉ እግዚአብሔር ኣምላኽ ሰናይ ምዃኑ እንታይ እንድሕር ጌርኩም ጥዕምኩሞ እንድሕር ጌርኩም ንስኹ እኮ ብጣዕሚ ዕድለኛ ኢኺ ንጎን ምሸትን ኣምላኽ ጥዕሚ የለኺ ንጎን ምሸትን እቲ ኣብ ቅድሚ ካብ ገፁ ናይ ሓጎስ ጽጋብ ዝወፅኦ ኣምላኽ ኣብ ቅድሚ ገጽካ እንታይ ኣሎ ኢልዎ ይሕጎስ ጽጋብ ኣብ ቅድሚ ገጽ ኣምላኽ መፅኻስ ሓጎስ ኣሎ ጽጋብ ኣሎ ደስታ ኣሎ ስለዚ ክንመሃር ከለና ኣነ ሓደ ነገር ኣይፍቅድኒ ኣምላኽ ከዓ ሓደ ነገር ኣይፍቅድኒ ኣብ ማእኸልና ሓደ ጭንቅ ክህሉ ኣምላኽ ኣይደልን እዩ ሽጉር ክህሉ ኣምላኽ ኣይደልን እዩ ኣሜን ድዩ ስለዚ ኩላትና ሕጂ ኣብ እግሪ ኢየሱስ ከም ዘለኻ እንድሕር ሓሲብካ ኩልኹም ትፅዕሩ ጾር ዝኸበደኩም ናባይ ንዑ ኢሉ ሕጂ ኣብ እግሪ ሰብ ከም ዘለኻ እንድሕር ሓሳብ ሓሲብካ ከማን ጭንቀት ክመፅእ ኣብ እግርቲ ገዛኢ ዝኾነ ኣብ እግርቲ መላኺ ዝኾነ ኣምላኽ ኣብ እግሪ እዩ ኣለኹ ማርያም ከዓ ካብኣ ዘይውሰድ ጽቡቕ ግደ ሓርያላ ኢሉ ማንም ሰብ መፂኡ ክወስደላ ዘይክእል ጽቡቕ ግደ ሓርያላ እሱ ከዓ ኣብ እግሪ ኢየሱስ ኮፍ ምባል እዩ መሪፅከዮ ዘለኹ ምርጫ ኣዝዩ ጽቡቕ ምርጫ እዩ ንኣምላኽ ክብሪ ዘለዎ ክብሪ ይሃብ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክብሪ ንመንፈስ ቅዱስ ይኹን መበገሲ ጠቕሰይ ቃል ኣምላኽ ውፅእ መንፈሳዊ ዓወት ዝብል ትምህርቲ ክንቅፅል ኢና ያዕቆብ 4:7 ያዕቆብ 4:7 ክሳብ 8 ዘሎ እምበኣርሲ ንኣምላኽ ተገዝእዎ ንዲያብሎስ ግና ተፀረርዎ ንሱ ካባኻትኩም ክሃድም ሓንቲ ቃል ክወስድ ካብኣ ብዛዕባ ከዓ ክንዛረብ ኢና ኣብታ ቀዳሚት ሓሳብ ደላ እምበኣርሲ ንእግዚኣብሔር ተገዝእዎ እታ ተገዝእዎ ዝብል ደላ ቃል ናብ ዓወት ትመርሕን ናይ ሓደ ዕውት ሰብ ዝገብራን ዓባይ መልእኽቲ እያ ንእግዚኣብሔር ኣምላኽ እንታይ ግበርዎ ተገዝእዎ
ተገዝእዎ ዝብል ቃል ንዝኾነ ሰብ ኣይሰማምዖን መግዛእቲ ዝብል ቃል ንዝኾነ ሰብ ምቹ ኣይኮነን ምክንያቱ እቲ ትግዝኦ ዘለኻ ኣካል መሪሕነት ክበካ እዩ በትናቱ መሪሕነት ክትከይድ ጥራይ ዝፈቅደልካ ምእዛዝ ማለት ወይ ድማ ምግዛእ ማለት ርእስኻ መሃብ ማለት እዩ ምግዛእ ማለት ርእስኻ መሃብ ምውፋይ ማለት እዩ ምምራኽ ማለት እዩ እንድሕር ሕጂ ንስኻ ብዝበልካኒ ዝኸይድ ገዚእካ ኣሎ ገዛእ ኣሎ ኣብ ምድሪ ብዙሓት ኣለዉ ንጉስ ኣለዉ ዝተወሰኑ መራሕቲ ኣለዉ ንግዝኦም ንሕና ማለት እዩ ኣብዛ ጥቕስ ትሪእዋ ዘለኹም ግን ተገዝእዎ ዝበሃል ዘሎ ንሰብ ኣይኮነን ንዓለም ኣይኮነን ንሰይጣን ኣይኮነን ንኣምላኽ እንታይ ግበርዎ ተገዝእዎ ምግዛእ ማለት ከዓ ርእስኻ መሃብ ምምራኽ ካልእ ከዓ ምስምማዕ ማለት እዩ ብትብለኒ ኩሉ ክሰማማዓካ እየ እሺ ኢለ ክኸይድ እየ ንኣምላኽ እሺ በልዎ ንኣምላኽ ተሰማምዕዎ ማለት ተገዝእዎ ማለት ንኣምላኽ ተሰማምዕዎ ምስ ሓሳብ ኣምላኽ ተሰማምዑ ካብ ናትኩም ሓሳብ ውፁ ንኣምላኽ ተገዝእዎ እታ ጥቕስ ንፅርቲ እያ ንኣምላኽ ተገዝእዎ ንኣምላኽ ተዓዘዝዎ እዩ ደስምዕ ንኣምላኽ ተሰማምዕዎ ንኣምላኽ ተማረኽሉ ንኣምላኽ በይንኹም ክንድሉ ማለት እዩ ካልእ ትእዛዝ ካብ ካልእ መግዛእቲ ውፁ ማለት ሰብ ንኽልተ ጎይቶት ክግዛእ ኣይክእልን ስለዚ ንኣምላኽ ጥራይ ክትግዛእ ምስ ወሰንካ ሽዑት መንፈሳዊ ዓወት ዝበሃል ከተሰማምሮ ክጅምር ይሃሉ ንኣምላኽ ንበይኑ ተማሪኸ ኣለኹ ተሰማሚዐ ኣለኹ ምስ በልካዮ ሽዑት መንፈሳዊ ዓወት ዝበሃል ኣብኡ ክጅምር ናይ ሓደ ሰብ መንፈሳዊ ዓወት ዝበሃል ንኣምላኽ ንበይኑ ተገዚኡ ከም ዘሎ ርግፀኛ ክኾን ከሎ እዩ ኣሜን ዲ ካልእ መግዛእቲ ከምዘይብልካ ኣብ ሂወትካ ርግፀኛ ክትኮን ኣለካ ብዘይካ ኣምላኽ መን ይገዝኣካ ኣሎ ኣብ ሂወትካ ክትፍትሾ ክትክእል ኣለካ ማለት እዩ ደይሊ ኢኻ ትግዝኦ ንኣምላኽ ናይ ሓንቲ መዓልቲ ጥራይ ኣይኮነን ቀፃሊ ሂወት እዩ ንኣምላኽ ምግዛእ እቲ ዝዓበየ ዓወት ኣብ ክርስትና እዩ ንዝኾነ ሰብ ዝኸብዶ ከዓ ምግዛእ እዩ ምግዛእ ማለት ናትካ ሓሳብ ዘይብሉ ሂወት ምጅማር ማለት እዩ ቅድሚ ሕጂ ከም ድሌትካ ትኸይድ ዝነበርካ ሕጂ ግን ኣምላኽ ከም ዝብለካ ጥራይ ክትከይድ እግዚኣብሔር ኣምላኽ ከም ድእዘካ ጥራይ ክትከይድ ክትጅምር ከለኻ እዩ ሓንቲ ስጉምቲ ክትስጉም ከለኻ ናይ ኣምላኽ ድያ ናትካ ድያ ናይ ሰይጣን ድያ ናይ ሰብ ድያ ቸክ ጌርካ ክትከይድ ከለኻ እዩ ትዝዓበየ ናይ ክርስትና ዓወት ኣብ ግዝኣት ኣምላኽ ምስ ኣተኻ ኢኻ ትጥዕሞ ጎይታ ምስ ተቐበልካ ከማን ብምሉእ ኣብ ግዝኣት ኣምላኽ ዘይክትኣቱ ትኽእል ኢኻ ኣዳም ልክዕ ዲያብሎስ መፂኡ ኣስሒትዎ ዲያብሎስ መፂኡ ከስሕቶ ከሎ ግን ዲያብሎስ ሓያል ስለ ዝኾነ ዲ ንኣዳም ኣስሒትዎ ንኣዳም ኣብ ሽግር ዝወደቐሉ ምክንያት ዲያብሎስ ብርቱዕ ስለ ዝኾነ ዲያብሎስ ሓያል ስለ ዝኾነ ዲ እንታይ ደኣ ኣዳም ካብቲ ኣትይዎ ዝነበረ መግዛእቲ ምስ ወፀ ንኣዳም ንኣምላኽ ምግዛእ ምስ ኣቋረፀ ናብ ካልእ ቦታ ምስ ከደ ካልእ ግዝኣት ምስ ጀመረ ዲያብሎስ ኣብ ኣዳም ሓያል ኮይኑ ትረአዩ እምበር ሰይጣን ሓያል ኮይኑ ኣይፈልጥን ሓያል ስለ ዝኾነ ኣይኮነን ንዓና ዘውደቕና ዲያብሎስ ግዝኣትና ምስ ወሓደ ኣብ ኣምላኽ ዘለና ምግዛእ ምስ ቀነሰ ካብ ግዝኣት ኣምላኽ ምስ ወፀና ዲያብሎስ ሓያል ኮይኑ ይረአየካ ፀላኢ ሓያል ኮይኑ ይረአየካ እምበር ዲያብሎስ ሓያል ኮይኑ ኣይፈልጥን ኣብ ዘመናት ሙሉእ ሓያል ኮይኑ ዝተረኣየ እግዚኣብሔር በይኑ እዩ እስኪ ኣሜን በሉ ብርቱዕ ኮይኑ ዝተረኣየ ኣብ ዘመናት ሙሉእ እግዚኣብሔር ኣምላኽ በይኑ እዩ ኣዳም ካብቲ ናይ እግዚኣብሔር ኣምላኽ ፅላል ምስ ወፀ ጋሻ ስምዒት መፂኡ ስምዑን ኢኹም ሕጂ ጋሻ ዝኾነ ስምዒት ተሰሚዕዎ ዘይፈልጥ ስምዒት ናብ ስጉኡ መፂኡ ቀዳማይ ፍርሃት መፂዎ ተሓባእ መፂዎ ህደም መፂዎ
እግዚአብሔር አምላክ ተዛሪቡ ዘይፍለጥ ቃልና አምላክና አዳም ከዛረበ ጀሚሩ አዳም አብይ አለኻ ብሎ ጀሚሩ ኣብ ሰማይ ከምኡ ድምፅ ሰምዒ ይፍለጥኒ ኩሉ ግዜ ኣቦቶኦም እዮም ጋሻ ስምዒት ኣብ ስምዒቱ ንኣዳም ተሰሚዕዎ ዘይፍለጥ ስምዒት መፂዎ እሱ ከዓ ፍርሓት መፂዎ ዋይ እታ ኣትይዎ ዘሎ ግዝኣት ናይ ፍርሓት ግዝኣት እዩ ዲያብሎስ ተባዕ ኣይኮነን ኪድ በልዎም ሲሉ ንሱ ከዓ ተኸገብር ኢልታ ቃል እስከ ዓዊልኩም ካድም እዩ ምህዳም እኮ ናይ ፍርሒ እዩ ምሽ ንሕና ምህዳም ንፈልጦ ብምዝላቕ እዩ ምዝላቕ ናይ ፍርሒ እዩ ምሽ ሰይጣን ሲ ኪድ ምስ በልካየስ ከዘልቕ እዩ ካሃድም እዩ ንድሕሪት ክምለስ እዩ ዝብል ዘሎ ስለዚ ናይ ፍርሒ ስምዒት ዘይነበሮ ሰብኣይ ኮኔክሽን ምስ ቀየረ ፍርሒ ክስምዖ ጀሚሩ ኢሉ ጋሻ ስምዒት ሃንደበታዊ ስምዒት ዘይነበረ ስምዒት ናብ ህይወቱ ክመጽእ ጀሚሩ እስኪ ብሽም ኢየሱስ በሉ ጋሻ ስምዒት በሉ ናይ ኣምላኽ ዘይኮነ በሉ ናይ ሰማይ ዘይኮነ በሉ በኢየሱስ ስም በሉ ለቕ ብሽም ኢየሱስ በሉ አሜን ዲ ጋሻ ስምዒት ድንገት ርእስኻ ትሓምም ድንገት ከብድኻ ትቀረጽ ድንገት ፍርሓት ይብለካ ድንገት ዓዲ ምቕያር ትሓስብ ድንገት ቸርች ትጸልኦ ጋሻ ስምዒት እዚ ድንገት ሕብረት ሓዋት ትጸልኦ ኣብ ስምዒትካ ይስማዓካ ዋይ ኣብቲ ነበርካዮ ግዝኣት ምስ ተንቀሳቐስካ ሽዑ ጋሻ ስምዒት ይመጽእ እስከ ዓዊልኩም ጋሻ ስምዒት በሉ ኣባይ በሉ ግደ የብልካን በሉ ስራሕ የብልካን በሉ ብሽም ኢየሱስ በሉ ጋሻ ስምዒት በሉ አሜን ዲ ጋሻ ስምዒት ብርቱዕ ቀኒኻ ድንገት ደኻም ስማዓካ ኣብ ብርቱዕ ዝኾነ ተስፋ ጸኒዕኻ ድንገት ተስፋ መቕራጽ ይስማዓካ ስለዚ ኣዳም ተሰሚዕዎ ዘይፈልጥ ስምዒት ክስማዖ ጀሚሩ ካበይ መጺ መጽሓፍ ቅዱስ ፈልጥዎ ኢኹም ምሽ ልክዕ ግዝኣት ምስ ቀየረ ምስ ዲያብሎስ ኮኔክሽን ምስ ገበረ ፍርሓት ናብ ህይወት መጺ ስምባደ ናብ ህይወት መጺ ስለዚ ጋሻ ስምዒት ናባኻ ክመጽእ ፍቓረኛ ኣይትኹን እንደገና ግዝኣትካ ካተኾነ ኣምላኽ ትግዛእ ኣለኻ ኣይትግዛእን ኩሉ ግዜ ክትቋፀሮ ዘለካ ግዝኣት እዩ ዕውት ሰብ ንኣምላኽ ይግዛእ ኣሎ ዶ ንዓለም ይግዛእ ይደሎ ንሰይጣን ይግዛእ ዘሎ ኩሉ ግዜ ትፍትሽ ሰብ እዩ ካብቲ መንፈሳዊ ዓወት ዝበሃል ሓደ ግዝኣትካ ምሕላዊ ኣሜን ዲ ኣምላኽ ከዓ ብባህሪኡ ኣምላኽ ብባህሪኡ ክገዝእ እዩ ዝደሊ ኣምላኽ ብባህሪኡ ክገዝእ እዩ ዝደሊ ዝለዓለ ቦታ ሒዙ ዘሎ እግዚኣብሔር ጥራይ ዝለዓለ ቦታ ሰይጣን ዝተባረረሉ ምክንያት ክገዝእ ምስ ደለየ እዩ እሱ ናተይ ቦታ እዩ ተባሂሉ ተሰኪሙ ኢየሱስ ክርስቶስ ጎይታ አሜን ዲ ስለዚ ህይወትካ ሰርች ግበሮ ህይወትካ ፈትሽዮ ንመን ትግዛእ ኣለኻ ኣብ መንፈሳዊ ዓለም ዕውት ክትከውን ንኣምላኽ ጥራይ ምግዛእ እዩ ዘድልየካ ዝበልካ ንኽገብር ቃልካ ክሕልየ ኩሉ ግዜ ሓንቲ ስጉምቲ ትኸዳ ፍቓድ ኣምላኽ ምዃን እናስተውዓልካ ክትከይድ ከለኻ እዩ እታ ቁጥሪ 8 እንታይ እያ ትብል እዛ ሒዝናያ ዘለና ያዕቆብ 4 ኣብ 8 ንእግዚኣብሔር ኣምላኽ ቅረብዎ ሽዑኻ ንሱ ከዓ ታክገብረኩም እዩ ክቐርበኩም እዩ ንእግዚኣብሔር ኣምላኽ እንታይ ግበርዎ ሓንቲ ስጉምቲ ናብ ኣምላኽ ቅረቡ ወክ ግበሩ ናብ ኣምላኽ ናብ ዓለም ዘይኮነ ናብ ኣምላኽ እንታይ ግበሩ ተንቀሳቐሱ ምንቅስቃስኩም ኣበይ ይኹን ናብ ኣምላኽ ይኹን እስኪ ብሽም ኢየሱስ በሉ ሓንቲ ስጉምቲ ይበሉ ናብ እግዚኣብሔር በሉ ይስጉም ኣለኹ በሉ ይንቀሳቀስ ኣለኹ በሉ ያ ንእግዚኣብሔር ኣምላኽ ቅረብዎ ንሱ ከዓ ቀርበኩም እዩ ስለዚ እቲ ሓንቲ ስጉምቲ ድወስዳ መኒ ኣነ ሓንቲ ስጉምቲ ድስጉም ናብ ኣምላኽ ኣነ ንኣምላኽ ዝቐርቦ ድሕሪኡ እዛ ጥቕሲ እንታይ ተስምዕ ንእግዚኣብሔር ኣምላኽ ምስ ተገዛእኹሞ ናይ ምፅራር ሓይሊ ክትረኽቡ ኢኹም እያ ትብል ዘላ ንኣምላኽ ምስ ተገዛእኩሞ
ንዲያብሎስ ትጻረሩ ሓይሊ ክትረኽቡ ኢኹም ምኽንያቱ እቲ ናይ ምጽራር ሓይሊ ካብቲ ሓያል እዩ ዝወፅእ ካብቲ ሒዝካ ዘሎ እዩ ዝወፅእ ካብቲ ገዚእካ ዘሎ እዩ ዝወፅእ ኣጽዋር ሙሱ እዩ ዘሎ ንዲያብሎስ ክትጻረሮ ዝኽእል ሰብ ንኣምላኽ ዝግዝኦ ጥራይ ኣትብል ምዕራፍ 4 ኣብ ፍቕዲ 7 ደላ እምበኣር ንኣምላኽ ተገዝእዎ ንዲያብሎስ ካ እንታይ ግብሮ ተጻረርዎ ዝብል ደሎ ንኣምላኽ ምስ ተገዛእካዮ ናይ ኣምላኽ ምስ ኮንካ ስራሕካ ኩሉ ናይ ኣምላኽ ምስ ኮነ ንዲያብሎስ ክትጻረሮ ሓይሊ ክትረክብ ኢኻ እዩ ዝብል ደሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስም እግዚአብሔር ይባረክ አሜን አዳም ግዝአት መስቀየረ ያውድቀት አትይምበር ሰይጣን አምላክ ስለ ዝሰዓረ ይኮነን ወይ አምላክ ስለ ዝደቀሰ ይኮነን አዳም ባዕሉ ስለ ዝተንቀሳቀሰ ግዝአት ስለ ዝቀየረ علامة تقصي نأملاخ نبينو كي تجزأخا نأملاخ نبينو واننت كي هبكا يا أبي ودكا نديابلوس كي ديل كايو كخير كم زي كل حبرنا له أبي ودكا عوض زبار كتبوانا صف أي تقلني خا نأملاخ كي تجزأخايو أنا أبجزأت سلمات يلهون أنا أبجزأت علم يلهون أنا أبجزأت ديابلوس يلهون أنا أبجزأت سب يلهون أنا أبجزأت تلؤل أملاخ يزلخو أبطلال تلؤل أملاخ يزلخو مسبلك شعونا ديابلوس نفاسك مسخلو بشم يسوع كريستوس سم سلطان رحقت له خلها ديابلوس قد فيك كايلي غالي دليتك عند جبرك أبدليتك نترخبك مس علمنا تسامعك مسرنا تسامعك نايسب سرح نسرعك نديابلوس كسوق أيتغليها مس أملاخ تسامع خطر يا ديابلوس سوق كل سب سامع على زميش مس أملاخ مس ممع مالتيو مجزاء مالت مس أملاخ مس ممع ديك بره مس أملاخ حدا زي كونه نديابلوس كسوق يكلي منفسها وعوت هيكلي حدا سب أو حدا جزء نحدا جزائي كجزاء زغل نديابلوسن نجزي أبيهرن كتجزاء يتغلني أو حدا ساعات حدا سب أو حدا ساعات أو حدا جزء نحدا نقص تراي كجزاء زغل قرينا ناي جنزب جزاءاتنا قرينا ناي علم جزاءاتنا قرينا ناي أملاخ جزاءاتنا قرينا خا ناي جزاء نفسنا جزاءاتنا قرينا خا ناي سدرانا جزاءاتنا يسوع كريستوس قويتاي كلام الله كاتايلو اتيك صعبة نزدلي اتنعيك صعبة نزدلي اتمساي ووك قبر زدلي اتمساي كنقاسا زدلي انت يكبر جزاء رؤسه يقبض لوقاس 9:23 جزاء رؤسه يقبض أب صباح مسكلو يلال دهريو نبا يمص مساي وك قبر خدي مز سبزي سماما عيزو مصحف قدس ناي جزاء رؤسه دا قبره كن سبنا عيتا قبرنا يكلني سبنا يكلني امونغو ترفي يزل بل املاك كسوغو يكون انت حسب ስለዚህ ዝበለጸ ኣብ ምድሪ ንሓደ ክርስቲያን ኮንፈርት ተሰሚዕዎን ክነብር ኮይኑ ምስ ኣምላኽ ምስ ስምምዑ ከረጋግጽ ኣለዎ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ስም እግዚአብሔር ይባረክ ሉቃስ 15:11 ንሕጀሚርኩም ንሕሪእኹም እንታይ ዝብል ሉቃስ 15:11 ዘሎ ብዛዕባ ተጠፍኡ ወዲ ይዛረብ ኣብቲ ምዕራፍ ሓደ ሰብኣይ ነይሩ ይብል كلتا دقة خمسة نبرو خاي زارب اتنقشتو إلو أبقى جزء درساي هبني بتصحيتي هبني إلو أبوها بتصحيت مقيلو
أرحيقو خديات بل تقليلو كابتن أبو جزءات وزيو ناي بعلو جزءات كفتر يايلو درشو حيزو بتصحيتو حيزو أرحيقو خيدو سلازي أبتو بيتا بوزلو منشي أي ملكوتوني مالتي أبيتا بوزلو برغت أي ملكوتوني مسبو معنا تماغيلو درشو حيزو كيدو مسكدا كل نجار تودي حيزو وزخدا جنزب تودي واي نحريلنا منشي كيرو صلال كيرو جزءات كيرو ناي بعلو جزءات كايبلون كامنا بو جزءات وصي خيدو كامنا بو منشي وصي خيدو أب مجرشا بارو تريفنا بوز تمريز ناي بعلو منشي فترة كالن أبو تباهير زلوا أوك زيابيهريو تولج كان هنا كابك زيابيهر كوبليل كان ناي بعلو خامنشي فترة يتقلنيها ناي بعلو جزءات كفترة عبز ولا لجزية جزءات كفترة كالن حيز وزن برجنزب كله تودي أب مجرشتا كل نجار مستودع نامنشيك من السير نامنش تمليسه واي ناي بعلو ناي جنزب يكون ناي كدان يكون منش قبراي كالن ناي سرح يكون منش خفتاي كالن منش من ينيرو أبوي ينيرو سلالو أبوي ينيرو درشاي هبني بسعيتاي هبني لمكليتو حيزو خمسة خدول الساعات أبو كم مزق بيت حقيقي وينيرو كيدي ودي ناي جزاء صهيوت كمسرتيو توهيلو الأبز نبرة جزية جن كم أملاك وصي من شام مسرتاي زغل سبيلا اسكا عاويلكم جزية أبير من شيء بلو أمين دي ناي جنزب كم من شيء جزية أبير كبرو ناي سلام كم من شيء جزية أبير كبرو ناي حدار كل من شيء جزية أبير كبرو شو أختري يا خاني كمان ناي كل من شيء جزية أبير مخانو قبل دات بيت كتصحف زمان سيزي من شيء يغيروا سلال يغيروا جزءات يغيروا اتزخدوا جزءات جن أي تسمعون ناي دانكيرا ناي عندرا جزءات ينيروا تفلتيهم علم ناي جزار إسا سلام الله علم ناي جزار إسا سلام الله مش كلام لكم يلو تعلم تبكم سلام كم زعنا زهبكم تايكونن يا سوات مولو ليتي بحاجوس كسخرو عندرو دليتهم كجبر يحضروا كل نجر دليتهم كجبر يحضروا حاجوس يليت شو مولو ليت أب حاجوس ينعم بتليتتي تسكر نابقال خودو كل نجر يقبل إذا نعلم حاجوس يدبال نعلم حاجوس نجهو يودع إذا سبز عندرز حضرة كسأز حضرة نجهو بزي كان زي جبر نعلم سلام نجوس عشيد شتوديله نايك زي أبير سلام جن نجهو كم بحدش يجمر نجهو كم بحدش يجمر نجهو كاب ساعات نفساعات كان سلام الله زي أبير مغنياتون السوء أمنشاوي ناي سلامي أمنشاوي ناي عرفتيك زي أبيري أملاخ زود أنا قريب له اسكي بس أملاخ زخور رأسه طاقيت نك زي أبيري أبو أمين دي يسوع كريستوس قويتاي كاب صلا لابو كاب زوج الله معات جميرو زسب زايت عمل كل نجار مسحسمه أو حنت عمرات لا تني نبيت أبوك ملص هلن يلو نبيت أبو تمليس كاب تزجرب نجار جن التمنشي أيلوتني كل جزيء فقري كم تا قدي فوز قدر خماسة هو كم تا حد يقوس أنها خماسة هو اللهم أبز جزاء كم بحدش نبيت أملاك استملوسكم لومي من شخم هيجاو كهوني آمين دي من شخم كم زلوي أي تغيرن إجزاء أي تغيرن التويل كم زبل أملاك الصحافة تعرف أي تدمسسن ويل كم يزلوا اسك عاويلكم إجزاء فقري يزلوا اسكبلوا أملاك كم زلوا يزلوا أملاك كأي تلوتن إجزاء أملاك تايكونن أي تغيرن أنا لو ما أنت بسرات هلني ناي ويل كم بسرات
بفلاي نقلقل السبات ناي ويلكم بسرات امين دي اسكو سقولكم انكم بسلام مصخه بلو بسمع سبا لا ما اخلنا ويلكم بسكبلو انكم بسلام مصخه بلو واي كركحي الوزقني سبالو تدفافينا بيت املاخ اودو يهلو هون سلام يلز مت سبالو الله بيت املاخ كا سلام الله بيت املاخ عرفت له اقاطامي عدل كيركا املاخ هدو ابز بلنا عرفوا ابز بلنا غزي مصي خلها عرفت ختما قالي خلو معتي حيل ختما قالي خلو معتي يسوع كريستوس غويتا يامندي املاخ ابز ادالي وزلو عرفتي زاتو منسيات هلو امندي نابز عرفت زي طلقو منسيات هلو اقارم ابزيتي زاتو منسيات هلو املاخ سقيلو زيت ايهبني املاخ سقيلو عرفت ايهبني تصحيبهم زمصو منسيات هلو قال سب كركوح يلوي يصنح اب عرفت خاياتو لو من يزم سبات يوم عرفت له مسكن املاخ كبره ابو هللويا كبر المنفس قدوس يخون امين دي كل سب اب ما عرب صعرا سيرا نازلنا كن فرناش كوي يسمعكم املاخ هلوت سيدا امين دي كوفيلكم زلكم سيراس املاخ هلو مس املاخ قدمكم بحال نيرمش دفقر سبات مزياس ولا بچقا يبلو مس املاخ ولا بچقا امين دي ولا خرقه كنا ويا واصاك يا بسيرا كبر المنفس قدوس يخون امين دي ስለዚህ አቤት አቦኻ ምህላፍ ቋጥራይ ኮምፎርት ተስማዓካሉ ሱቁ ደስ ክብለካሉ አሜን ዲ ያ አቤት አምላክ ጭንቀት ቦታ ድባል ይብል ያ ዌልካም ናኻ አሜን ዲ ዌልካም ነትለው ማዓት ዝመጣሰ እዚ ናተይ ብስራት አይኮነ ናይ አምላክ ብስራት ሃሌሉያ ክብርን መንፈስ ቅዱስ ይሁን ክብሪ ለእግዚአብሔር ይሁን يسوع كريستوس غويتاي ابي مو كومفورت تسمعك ابي علم دام وقعت كان يبلا نكب زي كخراب زي كشخ علم كان مسارح يبلا ابيت املاك الشخ زبال الله امين دي يسوع كريستوس غويتاي دحريكم من سمعني دحريكم من تناباقي زخونه قصا قسنا فلسف ترى حلي ما اخرنا أبرخا مسفنون التقاسا عيراني مسفنون أتبرخا سقيلني بلعة التقاسا خا بقل تحاوي كوفيلو أبطلع له خويني زعلو دنقت كن نبتنا باقي تخلاديو أم بساديو ماشي مزتن كفن التقاسا حافي بل قدفي بل زدق أسكو مسيلك أيت وزداني خايبلو እግዚአብሔር ካልቅ ዐኸሚ አይረአኒ ግን ይሕልወክ له አሎ ዝኾነ ዝተንክፍ ነገር ዘጥፍ ነገር ክመጽእ ከሎ ግን እግዚአብሔር አምላኽ ነው ዝብል ኃይል له እግዚአብሔር ንነፍስ ወከፍ በጊዕ ኣብ ጉስነት ንሕሪኹሞ ጓሳ ኮፍ ኢሉ ይዝሕሉ ደድሕርያ ኣፋ እንዳኸፈተ ሰዓር የብልዓኒ ኣብ ልሙዕ ሻኻ የውዕለኒ ተጠቕሲ እግዚአብሔር ጓሳየ نابتلو معشاخا مسفنون نسو أبطلال يخفت بل داويت يلو ما تبقي كنت وصل لي أنا خا يتنسأ كاب عفو خيدا يمنتلو يلو أي تبلعني خيبلو أي تدفعني خيبلو جلس أملاخكو خومي لومي قدف زبالو لسبالو أمين دي حدق زبالو لسبالو من البات وجز بوزع حسب ترى حالي قدف يلولك زيابير حدق يلولك زيابير لغاق يلولك زيابير كله سلام كيني وحدق يلولك زيابير أبقى لك سباتك زيابير حدق زبل لكم سبات لكم يا زيابير أملاخ أصليلو أبصبق بتا خفيلو نعنا أبصبق بتا يأتينا له من البات سكن كتف كحرج زمت صلاة ترى هاليو قدف زبل أكل كم زول لو معني زارب الله اسكي قدف سبلوا هاليلويا بيسوع سبلوا قال له زيابير نقال وجز بزحكم سوات أملاك قدف يدور له معني كله جد قبلي هاليلويا قدف بيسوع سم هاليلويا قدف أنا قالي زبل دم تخمتيه حدا كان ودي زبل دم تخمتيه أي تشجر زبل دم تخمتيه هاليلويا يا
ኣይተድክማን ኢኻ ዝብል ድምፂ ይመጽእ ኣይተኣስራን ኢኻ ዝብል ድምፂ ይመጽእ ኣይተቐትሎን ኢኻ ዝብል ድምፂ ይመጽእ ሕደግ በኢየሱስ ስም ሃሌሉያ እዚ ናይ እግዚአብሔር ኣምላኽ ድምፂ እዩ ሕደግ ወደይ ግደፍ ወደይ ግደፋ ንጓለይ ዝብል ናይ እግዚአብሔር ኣምላኽ ድምፂ እዩ ኣምላኽ ኣብ ጉስነት እዩ ዘሎ ንዓኺ እግዚአብሔር ኣብ ብርቱዕ ዝኾነ ጉስነት እዩ ዘሎ እግዚአብሔር ኣብ ሓያል ዝኾነ ጉስነት እዩ ዘሎ እግዚአብሔር ጓሳየ እዩ ዝጎድለኒ የብለይ ኣብ ልሙዕ ሻኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማ የመርሐኒ ንሱን ነብሰይ ይህድኣ ምእንቲ ስሙ ኢሉ ተዛረቡ ብመንገዲ ጽድቂ ይመርሐኒ እስኪ ብሓንሳብ እግዚአብሔር ጓሳየ እዩ ዝጎድለኒ የብለይ ኣብ ልሙዕ ሻኻ የውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማ ይመርሐኒ ንሱን ነብሰይ ይህድኣ ምእንቲ ስሙ ኢሉ بمنقد تلقي مرحني بتلخان مركز كان يتنان عني يو هاليلويا بيسوع كريستوس سم እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የብለይን አብልሞሽ አኻየ ወለኒ ሃሌሉያ ማሽኩባ ሀዲናስ እግዚአብሔር አምላክ ጓሳየዩ ያ ሕጂ ኣብ ትሕቲ ጽንዕቲ ኢድ አምላክ ይኽደለኺ ኣብ ግዝኣት ናይ እግዚአብሔር ይኽደለኺ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ كيت الشغلي أملاخ مساخي كيت الشغل እግዚአብሔር مساخي أنا بستراتي إذا بسترت له كيت الشغل እግዚአብሔር مساخي عقرقر زبل كله خطفي عيت الشغل هاليلويا عقرقر زبل كله خطفي التمركب نجزية عتناوت نابتن تبل يسوس مستنسأجن كل سلامي كله عرفتي قل عام يتله كله عرفتي قل عام يتله كله سلامي نايك እግዚአብሔር ድምጽ ሁሉ ሰላም ይሁን ሃሌሉያ ናይክ እግዚአብሔር ድምጽ ሁሉ ሰላም ይሁን ሃሌሉያ አምላኽ ኢሉ ንህዝበይ አጸናንዑለይ ንህዝ ህዝበይ አጸናንዑለይ ንህዝበይ ምጽንናዕ ፈንውሉ ኢሉ ዶንኪ እግዚአብሔር ተጸበዩ አምላኽ አብርቱ ዝኾነ ጉስነት ይዘሎ አምላኽ ኣብ ንቁሕ ዝኾነ ጉስነት ይዘሎ ንዓይ ክህሉ ንዓኻ ክህሉ አምላኽ ኣብ ጽቡቕ ጉስነት ይዘሎ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ስም እግዚአብሔር ይባረክ ኣባጊዕ ተፈነን ሱቅ ኢለን ይበልዓ ጓሳ ኸኣ ንኹለን የዒንት እግዚአብሔር ናመን ኢሉ ናብ ጻድቃናት ኢሉ ኣብ ማእኸልና አምላኽ ዘይርኦ ሰብ የለን أملاخ بحقوس زيت متسب أما آخرنا يلا أملاخ كريك كاي صنعت راي تمالي خمزيجة كاندي خازبلو سب أما آخرنا يلا أملاخ بفسوه دخونا جتس يتمتكالو برازر أملاخ بدست هاي يتمتكال أبيتهم هلا وقت راي أملاخ حقوسي أبجتس أملاخ نحقوس سجابالو كبر المنفس كله يكون من الوقت تبصرات نعاكم يا أمين قال من السيات كمان يريكم الله أملاخي أمسيكم إذا بصرات زي يملكتكم كاب عرفتي كاب سلامني أملاخ كاب قسنتني أملاخ كتكافلوا متاني أملاخ أمسيكم حقين يزغنني أملاخ قسنت كتعمو متان كاب جزءات وزي خانيركا أملاخ ناب جزءات كمرسكا إلى بيت أملاخ زمزكا يسوع كريستوس قويتاي እግዚአብሔር ጓሳየዩ ዝጎድለኒ የብለይ ኣብሉ ማዕሻኻ ይውዕለኒ ናብ ዝዓርፈሉ ማይካ ይመርሐኒ ንሱ ነብሰይ ይህዳ መን እስከ ዓዊልኩም ንሱ እስከብሉ ንሱ በልጅኹም ነብሰይ ይህዳ ይብል እግዚአብሔር በሉ ننفسي يهدأ يبلو اسكي እግዚአብሔር يهربلو ننفسي يهدأ يبلو آمين ديو كبل كلخو يخا حايلي كبل كلخو يخا فوسي كبل كلخو إخا حيال قول كوي نوريو تعبي خرين
ميدا خوي نوريو تعبي خري قول خوي نوريو تعبي خري ميدا خوي نوريو تعبي خري كبل كلخو إخا حايلي اسكي إيد حف حنسا بدأكم يمنا إيدكم كل سبنا بقصنا تملخته إخا يس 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 قول اسكي بولو أوجو أجهم يس يس تصحيب زوج سبحان الله هاليلويا نعم أملاك كبري صعبة سبحان الله يس يس بقعت بهالنجار للو معتي أبي وتكي هاليلويا كله مع قرقري زوج كله مع تخيلوا معتي هاليلويا يس كل 70 تعميدي يا أوجه واو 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 اسك كله قبل كله خيبر كله معي قبل كله يا እግዚአብሔር ኃያል يخبل كله دوس بالكرم يلن هاليلويا ما سوكل بشي كبارا يا اسكو قبا يبل أملاك نبيت كخمتي لو معتي نباخك እግዚአብሔር كمتي هاليلويا كتنساكا እግዚአብሔር حف قبلك እግዚአብሔር هاليلويا ما سوكو كوكو هي واي باسا برتو أملاك حيال أملاك كل بس قبل كله يبل قبل كله قبل كله أشاكتابا لومي أملاك صحيبو زوجة سبالو دساغرو سبالو هاليلويا كاب عالم صحيبو زوجة سبالو هاليلويا يس يس تفسح تدست بإግዚአብሔር تعبي خرد ميدا خوي نوري ايو تعبي خرد قول خوي نوري ايو تعبي خرد يسوس قويتا يا امين دي لو معانتي እግዚአብሔር بقعت بلو سبالا بسبوتا لو معانتي እግዚአብሔር استفطر زبله كل شجر ناي عالم بقعت بلو سبالو هاليلويا اسكعاويلكم بقع بهيوتي يبلو شجر بقع بلو دقمتي بقع بلو مكرا بقع بلو بيسوس بلو اسكي بقع بلو هاليلويا اغرسيف كمكم بقع بلو بيسوس بلو بقع بلو أبرتو عزونا هداتنا أملاك تاتويخي أبرتو عزونا عرفتينا أملاك تاتويها أبرتو عزونا سلامنا أملاك تاتويها إكزيابير أملاك سلامو ليهو عرفكايو إكزيابير أملاك عرفتو ليهو عرفكايو لومي كله يقار عرفتي خاتيو بيسوس اسم هاليلويا جا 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 يس يس هاليلويا نمنا እግዚአብሔር አምላክ ዕረፍቲ نمنا እግዚአብሔር አምላክ ሰላም نمنا እግዚአብሔር አምላክ ጉስነት نمنا እግዚአብሔር አምላክ ፍቅሪ እተው ሃሌሉያ እስኪ በሽም ኢየሱስ ይልኩም አትየለሁ በለው በኢየሱስ ስም አትየለሁ ሃሌሉያ ናብ ዕረፍቲ አትየለሁ በኢየሱስ ስም ሃሌሉያ ኢየሱስ ጌታ ያሜን ዲ ስም እግዚአብሔር ይባረክ ኢየሱስ ክርስቶስ ጌታ ስም እግዚአብሔር ይባረክ يرجعك أبدات ناي أملاخ طليقو خمسة لغمن يرجعك أبرفت ناي أملاخ طليقو خمسة لغمن اسكي أبنايك زيابير أملاخ زيتي يزلخو بلو أبنايك زيابير أملاخ عرفتي يزلخو بلو هاليلويا خبرنك زيابير يخون اسكي جبجابان أملاخ كبر زلو هاليلويا فينا باشا كبارس يسوس قويتا يا أمين دي كبرنك زيابير يخون سلازي أب قسنت أملاخ يخادلها أب جزعت أملاك كم زلها ركزانيا خونسا اسكعاويلكم أب جزعت أملاك يزلخو بل يا كم تي نسخة زبل كايي أبي ود كازخ كم تي نسخة تزارب كايي أبي ود كازخ من البات أبي ود كا ناي جزعت مزربع كيمة سكن كل جزء نسخة نقعد خو سلازيو أبراي وهانس تهريهم نقح تكوني لوان نقحي استبارت محبران واي ينقح تلك جن
ንቁሕ ዝኾነ ጸላእ ስለ ዘሎ ትነቅሕ ዘይድቅስ ጸላእ ስለ ዘሎ ስኻኻ ትነቅሕ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሎሚ ግን ንብዙሓት ሰባት በቃ ዝብል ኢድ ክመጽእ ኣብ ህይወትኩም አሜን ድዩ ንኹሉ ፈተና በቃ ዝብል ክመጽእ እዩ ንኹሉ ጭንቀት በቃ ዝብል ክመጽእ እዩ ሃሌሉያ ክብርን መንፈስ ቅዱስ ይኹን ክብርን እግዚአብሔር ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ካላይ ሓንቲ ነጥብ እያ ናህርጽና ኢና ኣብ ግዝኣት ምህላውካ ርግጸኛ ሁን ኣብ ናይ ኣምላኽ ግዝኣት ምህላውካ ንኣምላኽ ትግዝኦ ከም ዘለኻ ሹር ትኾነሉ መንገዲ ሓዝ ማለት እዩ ካላይ ነጥቢ ክዛረበና የመጨረሽታ መንፈሳዊ ዓወት ንኣምላኽ ምግዛእ ሓደ ዝዓበየ መንፈሳዊ ውዕት እዩ ኢልና ኣለና ካላይ ነጥቢ ዝዓበየ መንፈሳዊ ዓወት ምስኡ ናይ መንፈስ ቅዱስ ህልውና ተስተማቅር ኣለኻ ዲኻ የሉኻን ቸክ ምግባር ናይ እግዚአብሔር ኣምላኽ ፕሬዘንስ ተስተማቅሮ ኣለኻ ዲኻ ፊል ትገብሮ ኣለኻ ዲኻ የለኻን ቸክ ምግባር ዝዓበየ መንፈሳዊ ዓወት እዩ ኣባኻ ዘሎ መንፈስ ቅዱስ ክድህስሰካ ከሎ ክዛረበካ ከሎስ ትጥዕሞ ኣለኻ ዲኻ የለኻን እዚ ዝዓበየ መንፈሳዊ ዓወት እዩ ኣብ ህይወት ሸለል ክበሃል ዘይብሉ መንፈሳዊ ዓወት ኣምላኽ እቲ ኣባኻ ይሕዲርዎ ዘሎ መንፈሱ ትጥዕሞ ኣለኻ ዲኻ የለኻን ናይ መንፈስ ቅዱስ ፕሬዘንስ ናይ መንፈስ ቅዱስ ህልውና ምስትምቃር ዝዓበየ መንፈሳዊ ዓወት እዩ ዝዓበየ መንፈሳዊ ዓወት እዩ ኣምላኽ ክድህስሰካ ከሎ ኣምቲ ኣባኻ ተሓቲሙ ዘሎ መንፈስ ኣምላኽ ክዛረብ ከሎ ኦ ሕጂ መንፈስ ቅዱስ ይዛረብ ኣሎ ኢልካ ክትፈልዮ ክትክእል ከለኻ እዚ ዓበየ መንፈሳዊ ዓወት እዩ ናይ ነፍስኻ ድምፅን ናይ መንፈስካ ድምፅን ፈሊኻ ክትፈልየሉ ኣብ ትኽእል ደረጃ መብፃሕ መንፈሳዊ ዓወት እዩ ሕጂ መንፈስ ኣምላኽ ይዛረበኒ ኣሎ ሕጂ ኸ ነፍሰይ ትዛረበኒ ኣላ እዚ ኸ ናይ ሰብ ድምፂ እዩ ኢልካ ኣብ ትፈልየሉ ደረጃ ምብፃሕኻ ዝዓበየ መንፈሳዊ ዓወት እዩ እቲ ትዛረብ መንፈስ ክዛረብ ከሎ ሓደ ግዜ ምስ ሓደ ሓዊ ኣብ ገዛ ንጸሊ ነርና ጸሊና ምስ ወዳና ግን ኣና ኣይተሓጐስኩን ኣብ ጸሎት ስመርሕ ነይሩ ጸሎት ጸሊና ኣና ኣይተሓጐስኩን መጀመርታ ይሁ ነይሩ ኣብ ክርስትና ከምዚ ተሓጐሱ ግን እሱ ርኢኒ ጳውሎስ ኢሉ መንፈስ ቅዱስቲ ክሳብ ስጋኻ መፅኡ ክትንክፈካስ ኣይትጸበ ኣብ ውሽጥኻ እንዲ ዘለዎ ኢልኒ ዋ መውሽጢ ተለኩ ክትንክፈንሉ ህላውነቱ ሲ ክስማዓኒ ኣለዎ ንዓይ ኣብ ውሽጢ ኮፍ ምባል ጥራይ እኹል ኣይኮነን ክትንክፈኒ ከሎ ክዛረብ ከሎ ክርዳእኒ ኣለዎ ክሳብ ስጋ ይጽበ የብል የስ መንፈስ ትንክፈኒ ድህሰኒ ኣሎ ኣብ ውሽጢ ኣይኮይኑ ክዛረበኒ ከሎ ክሰምዑለኒ أباي حديرو أبسجاي متنخافات دي منفس قدوس دي سمع عن الدهر كوين دامو ويا أباي حدير منفس قدوس بيني دي قد فني قلنا أي منفس قدوس برزانس كسب سجا خمس شخص تنكفك أخذ صبير لك هيكونه يا كوت سقولو كود كم منفس كوت إن سجا أخذ تنكفك كم إلكتريك كوين تزاس كبلك خالو منفس قدوس كسمع كخنالو واو كتبنا لك أشياء منفس قدوس بتنكف جميل لو إلك أشياء ولا يوقع وكيل ጳውሎስ ሲላስ ከዝሙሩ መጀመሩኮ ኣብቲ እስር ቤት ናይ ክንደይ ዓመት ፍርዲ ዝነበሮም ሰባት ነይሮም ብዘይ ቅድስ ግን መውቆሕ ዘበለ ሰንሰለት ዘበለ ሁሉ ተፈትሑ ዝብል ቃል ኣምላኽ ወፂዶ መንፈስ ቅዱስ መፂዶ መንፈስ ቅዱስ የስ ናይ እግዚአብሔር ኣምላኽ መንፈስ መፂ ናይ ሓድሽ ኪዳን ድምፂ ከምዚ ዝብል ብመንፈስ ምስኮንኩ እዚ ሓድሽ ኪዳናዊ ዘረባ እዩ ኣብ ብሉይ ኪዳን ግን ከመይ ነይሩ መንፈስ ምስ ወረዶ እዚ ኣብ ብሉይ ኪዳን ትረኽቦ ጥቕሲ ኣብ ሓድሽ ኪዳን ግን ብመንፈስ ምስኮንኩ መንፈስ ክትንክፈኒ ምስ ጀመረ ካብ ገዛ ርእሰይ ምስ ወፀኹ ሽዑ ርኤና እዩ ብመዓልቲ ጎይታ ብመንፈስ ምስኮንኩ መንፈስ ምስ ወረዶ ኣይኮነን ኦሪድ መንፈስ ወሪድ እዩ ይሄን ምዕራፍ ክልተ ዘሎ ተውቋዒና እዩ መንፈስ ሕልሚ መፂኡ ራእይ መፂኡ ሁሉ መንፈስ ወሪድኒ ጥራይ ደይኮነ ኣባይ ተሓቲሙ እዩ መንፈስ ቅዱስ
نعي هج منفس قدوس عدوم قاشا يكونن انت يداي ناتي أكالي منفس قدوس هذا هو نيمس منفس قدوس مساي سريسي منفس قدوس قال سب برتع نفاس ماشي كبريس ولا برتع نفاس سمازة كابو عن تخايخ جمر بتنتني خبر المشتاق ناتو خوشت اسمك اسم منفس قدوس ስለዚህ መንፈስ ቅዱስ ይጽበየን ፈረቃ ነበር መጽ ይግሬክ ትንክፈኒ መጽ ይደይክ ትንክፈኒ መጽ ይዱ ከምብለለይ መንፈስ ቅዱስ ካለ ሰብ ኮን ኮለሁ ይትንክፈኒ መንፈስ ቅዱስ ይፍለጠኒ ያ ሐዳውን ኮሚል ኣብ ቸርች ምስ መጽፍ መንፈስ ከም ዘሎ ኮዝ ፍለጠንሲ ኣብ ትደገ ከም ዝነበርኩስ ኣይኮንኩን ኣብ ቸርች ያ سمعك اللهم تمكيا يا رات كتسول لك أبو مرخا يا أخت ما تسقط لك خمين يركا حجها خمين لك من فس ما تجي نقرأت كم سر ساعة كاس سمعك اللهم شعوت هين كيوت واو لذي بمنفس مخان تتلام ورد لك أولا بمنفس مخان يسوع كريستوس قويتاي ما تيجي تنكفك خلو منفس قدوس إذا تزز قبلك خلو زي نور من قصاص أبي وقت كخون كله أو منفس قدوس يو قال سبكو ولا قال قرطمات قبل الخلا منفس قدوس اللي حاسب نعم منفس قدوس من قصاصكم قبل حمامي تيلك حمامي خو قلت منفس قدوس قبل من قصاص أبي وقت ك مسكرنا كل وكله منفس قدوس ما تقول له 50 قبلني منفس قدوس ما تقول له بزيت تنكفني بداوي تنكفني يسوع كريستوس قويتاي سلازي تزعبي عود ناي حدا كريستيانكا انتم تنخافات ناي منفس قدوس كاستوعلو خلي بريزنس ناي املاح كاستوعلو خلي سلازي سيمسون منفس مسوردون منفس كاي وردون حدا يكونن منفس كاي وردو اسير كادريت كهتقبر تخليها حتى املاخي بجخا حنت غزي ذكرني مسبلغن منفس مسورده شعو كالا حيلي ስለዚህ ዝኾነ ነገር ከጋጥም ከሎ በመንፈስ ምኻን አገዳሲ ኣብ መንፈስ ምኻን አገዳሲ ዕውት ዝባል ክርስቲያን መንፈስ አምላኽ ዘስተባቅር ክርስቲያን ናይ እግዚአብሔር አምላኽ ህልውና ዘስተባቅር ክርስቲያን መንፈስ አምላኽ ክነስተማቅሮ ዝሕግዝና ነገር ሓደ ነገር ናይ መጨረሻ ያዛለ ናይ ጽሞና ጊዜ ናይ ጽሞና ጊዜ ናይ በይነኻ ጊዜ ምስ መንፈስ ቅዱስ ጥራይ ተዛረበሉ ጊዜ ናይ ጽሞና ጊዜ ኸቸክ ኣብ ሰሙን ሓንቲ ሰዓት ኣብ ሰሙን ሓንቲ መዓልቲ በይነኻ ምስ መንፈስ ቅዱስ ጥራይ ተዛረበሉ ናብ ቤት ካእቶ ማዕጾ ኸዓጾ ማለት በይነኻ ምስ መንፈስ ቅዱስ ናይ ጽሞና ጊዜኻ ስርሓዮ እንደገና ኩሉ ጊዜ ምሰብ እንድሕር ኮይኑ በጎ ክፍጠረካ ናይ ጽሞና ጊዜኻ ናይ በይንኻ መዓልቲ ምስ ኣምላኽ ጥራይ ተዛረብ ክጽበየካ እየ መንፈስ ቅዱስ ትብለሉ ቦታ ስለዚ ኢሳይያስ 40:11 ኢሉ እቶም ንእግዚአብሔር ኣምላኽ ዝጽበይዎ እቶም ዝጽበይዎ شو حيلغا يحدث كم نسرن لعل حفظ بل تخيل يتدكمن كل نجار يفتصم شو جن متصباي زبارة ناي متصباي عقمها أما عبل مالتي نأملاخ ناي متصباي عقمها أما عبل أب ناي تسمونا كزيخ خوكا نأملاخ ناي متصباي كزيخ أما عبل ملو معلتو عيلكا ساعشيد الشيخ متصخري سلازي ناي متصباي كزيخا ناي متصباي عقمها بفلايكا ناي تسمونا كزيه انت زي اللي خيرو بس منفس قدس متنخافات كتلا ملك تسق مكاي مالتي بين خاتون الاملاح زده سكا كزي شيخ نزي استناخفك كزي خلاص
ኢየሱስ ክርስቶስ ጎይታ ስም እግዚአብሔር ይባረክ ናይ ጽሞና ጊዜ ማለት ናይ ስቕታ ጊዜ ማለት ስቕት ትብለሉ ቦታ ድምጽ ካልእ ስብይት ትሰማዓሉ ቦታ ስቕ ተዛረብ እግዚአብሔር ይጽበየካ ለኹ ስቕ ማለት ተመስጦ ማለት ተመስጠሉ ቦታ ጴጥሮስ 10 ግብረ ሐዋርያት ንሕርዲኹሞ ክጽልይ ምስ ከደ በይኑ ኣብ ዝነበረሉ ጊዜ ተመሰጠ እያ ትብል ተመሰጠ ማለት ሰማይ መሲጡ ብዛዕባ ሰማይ ክሓስብ ምስ ጀመረ ተመሲጡ ብዛዕባ ግርማ ኣምላኽ ተመሲጡ ሽዑ ኣምላኽ ራእይ ኸርእዮ ጀሚሩ ናይ ተመስጦ ጊዜ ክህልወካ ኣሎ በይንኻ ምስ ኣምላኽ ዋው ትብለሉ ሰብ ከይደ ናብ ጥቓኻ ዋው ገጽ ኣምላኽ ክጥብቕ መዝሙር ኣሎ ምሽኮ በመንፈሱ ዝሆን በመንፈስ መስኮ ናይ ገጹ ፍሽኽታ ኩሉ ዝረአዮ ሰብ ይዛረቡ ኣምላኽ ፍሽኽ ክብል ከሎ ብርሃን ናይ ገጹ ክትሪኦ ከለኻ መዓስ ኣብ ናይ ተምሳጥ ጊዜ ኣብ ናይ ጽሞና ጊዜኻ በይንኻ ማለት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኣምላኽ ይዱንጊ ወይ ዱንጊ እሞ እንታይ ከገብር ጽበዮ ግን እግዚአብሔር አይጠልምን እዩ ዶንኪ ግን ፈልጥ እዩ ኣምላኽ ይዱንጉን በር እንታይ ይገብርኒ አይጠልምን እዩ እሞ ተደንጉ እንታይ ይግበር ተጸበዮ ኣበይ ኮይንካ ኣብ መጸበይኻ ቦታ ኸንካ ተጸበዮ ሽዑ ናይ ገዛእ ርእስኻ መንፈስ ቅዱስ እኮ ከምዚ ይገብር እዩ ዝብል ሓሳብ ምስክርነት ክህልወካ እዩ ናይ ምጽባይ ዓቕሚ ምምዕባል ናይ ሓደ ክርስቲያን ባህሪ ስለዚ ናይ መንፈስ ቅዱስ ምንቅስቓስ ኣብ ሰብነትካ ክድይብ ክወርድ ከሎ ኩሉ እስኻ ይፍለጠካ ይስማዓካ ሽዑ ከም ኩሉ ሰብ ኣይኮንካ መንፈስ ቅዱስ ኣብ ዘለዎ ዝኾነ ነገር ኣሎ ሽዑ ታራ ሰብ ኣይኮንካ ንስኻ አንደበትካ ትጠንቀቀሉ አካባቢና ከተንቀቅ ኩሉ ነገር ሲሪየስ ማስ ስተዓካ የና ካብ ሕጂ ሰዓት ጀሚር ግን እግዚአብሔር አምላኽ ኣብ በይንኹም ክመጻኩም እዩ አሜን እንዲሁ ንገለገለ ሰባት ደመና ኣብ ቤትኩም ክመጽእ እዩ ናይ እግዚአብሔር አምላኽ ክብሪ ኣብ ቤትኩም ክመጽእ እዩ ናይ እግዚአብሔር አምላኽ ምንቅስቓስ ኣብ ቤትኩም ክኸውን እዩ ነታ ቤት እቲኣኻ ክብሪ ናይ እግዚአብሔር አምላኽ መልአ ደመና መልአ ካብቲ ክብሪ ዝተላዕለ ካብቲ ደመና ዝተላዕለ እቶም ካህናት ደው ኢሎም ከገልግሉ ኣይከኣሉን እዩ ስለዚ ቤትካ ከምኡ ክኸውን ክጽልይ ኣለካ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ክልተ ነገር የተዛሪበ ዝዓበየ መንፈሳዊ ዓወት ንኣምላኽ ንበይኑ ምግዛእ ኣብ ግዝኣት ኣምላኽ ከም ዘለኻ ኩሉ ግዜ ምርግጋጽ ካልኣይ ከዓ ናይ መንፈስ ቅዱስ ፕሬዘንስ ናይ መንፈስ ቅዱስ ምንቅስቓስ ኩሉ ግዜ ቸክ ክትገብሮ ኣብ ሂወትካ ምክንያቱ መንፈስ ቅዱስ ዘይብሉ ምንቅስቓስ ናይ መንፈስ ቅዱስ ዘይብሉ ጽቡቕ ኣይኮነን እንተ ኣብ ምዕራፍ 5 ዮሐንስ ወንጌል ለሰብኣይ ንሕርኢኹሞ ኮፍ ኢሉ 38 ዓመት ገይሩ ኢልዎ ግን ምንቅስቓስ ናይቲ ማይ ይጽበይ ምንቅስቓስ ናይ መንፈስ ቅዱስ ይጽበይ ኣዊሉ እቲ መልኣኽ መጺኡ ድንገት ነቲ ማይ ምስ እናወጾ ዝቐደመ እዩ ዝኣቱ ኮፍ ኢሉ ምንቅስቓስ ይጽበይ ስለዚ ኩሉ ግዜ ትጽቢትካ ናይ መንፈስ ቅዱስ ምንቅስቓስ ክኾን ኣለዎ ናይ ሰብ ምንቅስቓስ ዘይኮነ ናይ ሰብ ኣክሽን ዘይኮነ ናይ መንፈስ ቅዱስ ምንቅስቓስ መንፈስ ቅዱስ ክንቀሳቀስ እንድሕር ጀሚሩ ናትካ ነገር ክንቀሳቀስ ስለዚ ጅምር ንስኻ ንመንፈስ ቅዱስ ክንቀሳቀስ ተጸበዮ ደው ዝበለ ሁሉ ዝተኣስረ ሁሉ መንፈስ ቅዱስ ክንቀሳቀስ መጀመረ ኢየሱስ ዝንቀሳቀስ ናትና ነገር ናትና ጉዳይ ኩሉ ምስ መንፈስ ቅዱስ ተተሓዘ ስለዝኾነ ንኣምላኽ ክብሪ ዘለዎ ክብሪ ይሃብ ዕልልታ ዘለዎ ንእግዚአብሔር ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ሃሌሉያ መንፈስ ቅዱስ ምሳና ካብ ዘለና ይሓፍ ክንብል ሃሌሉያ ክብሪ መንፈስ ቅዱስ ይሁን ክብሪ ንእግዚአብሔር ይሁን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ አሜን ዲዩ ክብሪ መንፈስ ቅዱስ ይሁን ክብሪ ንእግዚአብሔር ይሁን መንፈስ ቅዱስ አማኸልና እዩ መንፈስ ቅዱስ ምሳና እዩ እስኪ አምላኸይ መምህረ ኢየሱስ ከበሉ ኢየሱስ መምህረ እዩ በሉ ክብሪ መንፈስ ቅዱስ ይሁን አሜን ዲዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ መጨረሻ ሓደ ነገር ምናልባት አንተ ወይ ለኩም ነረ ካብ ቤት አምላኽ ጠፊኢኹም ዝነበርኩም መንስያት ናብ ዝለኹ
نابز قدميت نوح كبيت أملاخ تفاخم نوع نابز قدميت لما عندي إكسيابير ناي حبرة برخد كبارخكمي كريستناكم زحيلكم دلو بنسيات يا نوح زقبركم كبيت أملاخ تفاخم أمسلي بعد فيلمون أبداري زلو يا عمدا نوع نابزي أملاخ قالكم أبيت أملاك كاسرو كروت من سياتر حليهم ودا توالج نابزنعو نايك زيابير كابيت أملاخ أنت يزبل أنت باسمك زيابير زمت بروخيو كابيت أملاخ نبارخوكم على يزبل كلام الله آمين دي كابيت أملاخ نبارخوكم على أب كريستناهم حيل تدري من سيات نوع نابزي ودا توالج من أربعة نايم من فسقدس من قصقاس كتعمى يدليه زبل سات نابزي متى لو ما عندي كابيت أملاخ بركتنا بيتكم كاتوي كامنا إكزيابير أملاخ بركتنا بيتكم كاتوي كامنا إكزيابير أملاخ بركتنا بيتكم كاتوي نا إكزيابير أملاخ بركتنا بيتكم كاتوي آمين دي منال بعد نايم منفس قدوس من قصقاس أبي وتي دليه أملاخ يتسرح منفس قدوس يتسرح أبيتي دمنا ناي أملاخ كطعمي دليه زبل هاليلويا نا إكزيابير أملاخ عينتكم عميتكم تتصبيون منفس قدوس يس كابز ساعة جميرو كامنا إكزيابير أملاخ بيت كاب حبرة إكزيابير ربارخو مالخنا بسمات زيوم اتي بسم إكزيابير زمت بروخيو اتي بسم إكزيابير زمت قدوسيو كابيت إكزيابير كان نبارخم علىنا خم تصحفة لومي ناي بيت أملاخ بركة قبل عليهم يخون ناي بيت أملاخ فوسي قبل عليهم يخون ناي بيت أملاخ زيتي قبل عليهم يخون بشيم يسوع كريستوس سلطان زيتي ناي أملاخ قبل عليه يخون كابيج الساعة جميرة بيت أملاخ يتخن بشيم يسوع كريستوس سلطان بقولتها بشيم يسوع كريستوس سلطان يس هو تد هذا كله أوت بشيم يسوع كريستوس سلطان يس بقولتها بشيم يسوع كريستوس سلطان يس هو تقول لقاق زمان لقاق كله كابيج الساعة جميرة أبدات ناي أملاخ يتو أبعرفت ناي أملاخ يتو بشيم يسوع كريستوس لا هو تو بشيم يسوع كريستوس سلطان بشيم يسوع كريستوس هو تلقاق بشيم يسوع كريستوس بيسوع كريستوس سلطان بشيم يسوع كريستوس لقاق هو تو جناخ حدك عيتن عقنيخا جناخ حدك عيتن عقنيخا كزعك اندزي عبيك اللغة كزعك اندزي سلطنك نسخا جناخ حدك عيتن عقنيخا جناخ حدك عيتن عغنيخا جناخ حدك عيتن عغنيخا جناخ حدك عيتن عغنيخا تزرقحوا لي تزرقحوا زنق منقستخا تبعات رغيبة تبعات رغيبة قويتا يسلخا انت زرقي حولي تزرقي زنق منقستخا ما قوس رغيبة قويتا سلاخا انتاي كبل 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 كزمري انا محرتها